سلام زخبركم تخاتاتلتي مدب سبورت سينما سمرة أبزازلكم مو سلام انتعنا نمنيلكم نابن لومي زدالنا تحستو مدب سبورت خنسقراكم سنة مكتتال سينما سمرة كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوز دستا سحاب سنيت رفتا نغسل النهار سينما سمرة ليفربول كاب ورح لكاتيت كلتشحن إسران حدا ندحار نفلم أوان سلسة تخطاتالي صوتات بريمير ليج تسعير الله إذا سعرت زي نتي إتاغانتا أب حموشتك أداموت صوتات نايزو وقت زي عود بممزقاب زاكبتو نتبي أب ساعت زي بقالوتات إلي ويركب لعلي 400 مليون باوند أب حدث تزفر متوم تتصاوتي دحر موتان اتن وانش اكتوادادر تتبي تنبير الله زنبرة عبي تفعيد كوين والو مزي تخسيتو زلو دخمت أسلت أني أرنسلوت نتاغانتا ناب أجمع مرأة زنبرة عوتات نمملاس كسر حلوم زقبا حموشت نقرات تقليت أمالو قداماي مسرح مكلخلا كمي كم حيش يخل ليفربول أبز عمت زي 11 شوطات تقصير والو إذا دما مسناي زحلف عمت أبز نبرة تماساسالي قصر قطمات زتمزقب شوطات مالت 3 شوطات راي بمنبارو بتزامالي كرئن كله أزيلو المخانو يرد كابزياتن حموشته كاب سيت بيسيس مالت كعصو تخيلكا كاب زقل عزاءتوا مخانن مسمر مكلخالي تاغانتا كساب كندي أب حدقنيا كونتات كمزلو يري كاب مجمرتا ورح قنبوتات حيزا أب زقبرتهم 12 صوتات بريمير ليج أب شمونت كاب أتوم كلتن لعلي انشطوتات كمستمزقبا زفلتيو حيالو تنتنتي أب بقعات إبراهيما كوناتا كمزتأمتون قداميات كعي نبر مايكل أون أب حدا كلتت صوتات نتي ماكلاي تخالاخلاي كمزنقفن يفلت يخون نبر اتتأقم كاب حدا تتأوتاي نلعليو كم تنبر تخالاخلاي ليفربول جيمس خاراغر زبالو ليفربول بفتم أب مكل خال بقعتي أيكونة زلا نزي كساب زعري دما نتناي عامي كبري چامبيونات نمعقاب تواداداريتها كتبهال أي تخيلنيا كبل قليت الله كال أي أب مسمر مكل خال من كسلف اللواء اتوم بحدش سلتيز متو مسمر تخلخلتي زخونو اب يمان ميلوس كيركيزن اب تقاماي جيرمي فريمبونغن كساب حج مستاغانتا بنقود كواحد واي كالون كيركز كاب بورن ماوز كاب زت امبرات حيزو اب تقام يركب كمون ابتي مس مانشستر يونايتد اب زنبرت اوتا بفرحات استمل بقعت كمزر آية تنتاني جيمس ريد كناب نقيف ويو اب يمان مسمر دما فريمبونغ بسنكي مباتاوي قدعات كساب حجي سروع تسلا في كخوناي كالن از دخمت زي بمقات امتاقانتاتات كمزتفلتن مفلات زي حقزنا دحريت اوتا مس تشيلسي تخالاخلاي مارك كوكريلا اب زهابوري ايتو بيمان مسمر ليفربول بزح ادلات كمزرخبو مقلاطو حقيو سلوت نزين مفتاح بزح امارات ايتات اللو نفريمبونغ قصال نتيبو بقعتو نخبرخ مقبار نتيزة ارغة مكرو زلو اندي روبرتسن مملاس ويدما اسلالفون بمغيار اتحادك كالاخلن كله اتخال ايدما اب متقعتي كساتف مقبار كاب اتوم يتقسوم سالساي محمد صلاح قصالي تسلافي كخون اللو إذا قبطاوي كخوب تتصاوتاي أبز عمت زي أب شمون تتصاوتاتات كلتا جولن كلتا نجول زخونا كو عساسون ترايو أبركتو غير زلو إذا دما مسناي زحلفة عمتات بقعاتو كوادا درن كله أزيو تحوتيو خراغر بزعبا صلاح أبز هابوري إيتو صلاح أبز إوانزي أب نفس وكف تصاوتا برقت تسلافي كخون أي قبانيو زبل إمنتا لنيلو نفلم أوان أب قعزو قطمات ليفربول أب شوعات تخطاتالي تصاوتاتات بريمير ليج جول كي مزقب حليف الله عسلت أني سلوت نفيدريكو كيزا ويون نفريمبونغ أب بوتو كتكوم يخيليو كبل قليت الله رابعي كاب إيكيتيكي وي إساق منومي كتسلف زلوا ويس كلتيوم حدا خابتهم كاندي تقامات ليفربول اتهم بلعلي 400 مليون باوند استعدقو تتصاوتي مستاغانتان نموهاد ناي لممد غزي موسادوميو كاب اتهم اتزل على واغا زوصالو الكسندر إساق قدم وددر ابزهلو صعق لممدات زي غبر مخانو كساب حجي مستاغانتا كواحداي كالن اب 4 تصوتات بريمير ليج حانتي نابشتو تارجت زغبرت كحسو طراي فتينو بانصارو هوغو إيكيتيكي كاب اينتراخت فرانكفورت
ዝተጸንበረ ኣብ ነፍሲ ወከፍ ካብቶም ብቐዋምነት ዝተሰለፎም 3 ጸወታታት ጎል ኣመዝጊቡ ነይሩ። ስለዚ ስሎት ንኤክቴኬ ኣብ ክንዲ ኢሳቅ ከሰልፎ ወይ እውን ከምቲ ኻራገር ዝበሎ ክልቲኦም ብሓባር ከሰልፎም ክኽእል ኣለዎ ክብል ገሊጹ። ሓምሻይ ንፍሎሪያን ቨርተዝ ከመይ የበርትዖ? እዚ ካብ ባየር ሌቨርኩሰን ዝመጸ ፍሎሪያን ቨርተዝ ናብ ዝለዓለ ብቕዓቱ ምምላስ ሓደ ካብቶም ቀዳምነታት ስሎት ክኸውን ኣለዎ። እቲ ጀርመናዊ ተጻዋታይ ኣብ ፕሪምየር ሊግ 14 ናብ ጎል ዝመርሑ ዕድላት ምፍጣሩ ብቕዓቱ ልዑል ምዃኑ ዘርኢ እኳ እንተኾነ ገና ኣብቲ ዝድለ ፕሪምየር ሊግ ዝሓቶ ዓይነት ብቕዓት ከም ዘየለ ይንገረሉ። ኻራገር ንቨርትዝ ኣብ ጸጋም መስመር ኣጥቃዓይ ንኤክቴኬ ድማ ድሕሪ ኢሳቅ ጌርካ ምስላፍ ሓደ መፍትሒ ክኸውን ከም ዝኽእል ሓሳብ ኣቕሪቡሎ። ብሓፈሻ ገለ ምትዕርያት ምዝግበረሎም እዞም ሓደስቲ ተጻወቲ ብፍላይ ድማ ኣጥቃዕቲ ንሓድሕዶም ዝዋሃዱን ሊቨርፑል ናብ ናይ ዓወት መንገዲ ክትምለስ ከም እትኽእል ይግመት። ብመሰረት ኣሃዛት ኦፕታ ሊቨርፑል ትጽቢት ዝግበረሉ 13.9 ነጥቢ ከም ዘለዋ ይሕበር። ብ3.1 ነጥቢ ጥራዩ ዝትሕት። እዚ ማለት ድማ እቲ ጸገም ኣዝዩ ዝኸፍአ ቅልውላው ዘይኮነስ ብሒደት ምትዕርራያት ክፍታሕ ከም ዝኽእል ዘርኢ እዩ። ኣጥቃዓይ ክሪስታል ፓላስ ፈረንሳዊ ዣን ፊሊፕ ማቴታ ኣብ ዝቕንያት እዚ ብዘመዝግቦ ዘሎ ብሉጽ ብቕዓት ንመራሒት ሰደቓ ፕሪምየር ሊግ እንግሊዝ ኣርሰናል ኣብ ዝመጽእ ግጥም ብርቱዕ ብድሆ ከምጽኣሎም ይኽእል እዩ። ኣብ ትሕቲ ኦሊቨር ግላስነር ኣብ 8 ግጥማት 5 ሸቶታት ብምምዝጋብ ክለቡ ኣብ መበል 8ይ ደረጃ ክትቅመጥ ክኢላ ኣላ። እዚ ተጻዋታይ እዚ ኣብ ዝገጠመሉ ንሓደ ካብቶም ብሉጻት መስመር ምክልኻል ፕሪምየር ሊግ ዘለዋ ጋንታ ኣርሰናል ከመይ ከም ዝገጥሞ ክንርኢና። ኣሰልጣኒ ኦሊቨር ግላስነር ኣብ መላእ መስርሕ ናይ ስልጠና ኣገባቡ ንኸምቶም ቀዳሞት ኣጥቃዕቲ ቡንደስሊጋ ቫውት ሄግሆርስትን ራንዳል ኮሎ ማውኒንን ዝኣመሰሉ ተጻወቲ ኣብ ምምዕባልን ብቕዓቶም ኣብ ምዕቃብን ብሉጽ ዝና ኣለዎ። ሕጂ ድማ ማቴታ ናይቲ መስርሕቲ ውጽኢት ኮይኑ ንሪኦ ኣለና። እዚ ኣሰልጣኒ ዝጥቀመሉ ኣሰላልፋ 3-4-2-1 ንማቴታ ከም በይኑ ቀንዲ ኣጥቃዓይ ብምግባር እኹል ቀረብ ኩዕሶ ካብ ኣከፋፈልቲ ተጻወቲ ማእከላይ መስመር ክረክብ ይሕግዞ። እዚ ኣገባብ እዚ ንማቴታ ሸቶታት ንኽፈጥርን ናይ ጋንትኡ ማእከላይ ተጻዋታይ ክኸውንን ኣኽኢልዎ ኣሎ። ክሪስታል ፓላስ ቀጥታዊ ናይ መጥቃዕቲ ኣገባብ ስለ ትኽተል ብገፊሕን ሸቶ ብዝመልኦን መጥቃዕትታት ንመጋጥምታ ጋንታታት ከተሸግር ትጽዕርያ። ኣብዚ ኣገባብ እዚ ድማ ማቴታ ነተን ካብ ልዑል ተገዳስነት ዲን ሃንደርሰንን ካብቶም ብማርክ ጉሄ ዝምርሑ 3 ተኸላኸልቲ ዝመጻ ነዋሕቲ ኳዓሳሱ ቀዳማይ ተቐባሊ እዩ። እዚ ፈረንሳዊ ተጻዋታይ ብዘለዎ ብሉጽ ናይ ኩዕሶ መሓዝን ምቁጽጻር ክእለትን ንተኸላኸልቲ ብምሽካዕ ናብ ናይ ፔናልቲ ቦታ ሰሊኹ ይኣቱ። እቲ ዝበለጸ ምርኣያ ናይ ዝግጥም ካብ መጀመርታ ናይ ዝሓለፈ ዓመት ጀሚሮም ብኣሰልጣኒ ግላስነር ዝተፈጥሩ ቀንዲ ፈጠርቲ ዕድላት ክንዕዘብ ከለና እዩ። ኣብ ርእሲ እቲ ዝርዝር እቶም ክልተ ናይ ክንፊ ተኸላኸልቲ ዝኾኑ ዳንኤል ሙኖዝን ታይሪክ ሚሸልን ይርከብዎም። እዞም ተጻወቲ ኩዕሶ ንማቴታ ምስ ኣመሓላለፍሉ ንሱ ድማ ብመጀመርታ ምትንካፍ ተጻወቲ ክሪስታል ፓላስ ናብ ቅድሚት ክጎዩ ይጅምሩ። ተኸላኸልቲ ኣንጻር ጋንታ ድማ ካብ ናይ ልዑል ጸቕጢ ኩነታት ክምለሱ ይጅምሩ። ኣንጻር ቦርንማውዝ ኣብ ዝነበረ ጸወታ ማቴታ 11 ናይ ሸቶ ኳዓሳሱ ብምፍታን 3.67 ዝግመት ጎል ከመዝግብ ዝኽእል ዝነበረ ፈተናታት ኣካይዱ። እዚ ኣብ ፕሪምየር ሊግ ኣብ ሓደ ጸወታ ዝተመዝገበ ዝለዓለ ክብረ ወሰን ኮይኑ ተሰኒዱሎ። ኣብዚ ዓመት ኤርሊንግ ሃላንድ ጥራዩ ካብ ናይ ማቴታ ዝበለጸ ኣመዝጊቡ። ካብ መጀመርታ ናይ ዝሓለፈ ዓመት ጀሚሩ ማቴታ ኣብ ፕሪምየር ሊግ 98 ኳዓሳሱ ናብ ሸቶ ፈቲኑ። ካብዚአን 50 ሚታዊት ናብ ሸቶ ዝተቐየራ ብምዃነን ካብ 21.3 ዝግመት ናይ ሸቶ ፈተናታት 19 ሸቶታት ኣመዝጊቡሎ። ማቴታን ኣሰልጣኒ ግላስነርን ኣብዚ ዓመት እዚ ምስ ገለ ካብተን ሓያላት ናይ ዋንጫ ተወዳደርቲ ጋንታታት እኳ እንተገጠሙ ዝዓበየ ፈተናኦም ግን ኣንጻር ኣርሰናል ክኸውን እዩ። እዚ ፈረንሳዊ ኣጥቃዓይ ኣብ 6 ውድድራት ኣንጻር ኣርሰናል ተጻዊቱ 3 ሸቶታት ኣመዝጊቡሎ። እዚ ድማ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ስታዲየም ኤሚሬትስ 2-2 ኣብ ዝተዛዘመ ጸወታ ንዳዊት ራያ ዝሓለፈት መዘኻኸሪት ሸቶ ሓዊሱ እዩ። ኣንጻር ጋብሪኤልን ዊልያም ሳሊባን ከቢድ ስራሕ ከም ዝጽበዮ ፍሉጥ እዩ። ይኹን እምበር እዛ ናይ ኣርቴታ ጋንታ ኣብዚ ዓመት እዚ 3 ሸቶታት ጥራይ ዝኣተዋ ኮይና ዝሓሸ መስመር ምክልኻል ዘለዋ ጋንታ እያ። እዚ ኩነታት እዚ ድማ ምስቲ ክሪስታል ፓላስ ካብ ከምዚ ዝኣመሰለ ኩነታት ሸቶ ኣብ ምፍጣር
ካልኣይ ደረጃ መሓዛ ተደሚሩ ነቲ ግጥም ዝያዳ መሳጢ ክገብሮ እዩ ዝኸበርኩም ተኸታተልትና ነዚ ዕለት ዝተዳለወ ትሕዝቶ መደብ ስፖርት ኣብዚ ይፍጸም ስለምክትታልኩም ነመስገን ሰሰናዩ